Şehri Xorastan آمادگی خود را برای اعلام می‌کنم برای آب کشاورزی. شهر اصفهان برای شنبه تجمع بزرگ.